ووٹرز کوں، جیڑھے خاص کر ووٹر ہن حلقے دے، انہیں کوں اے پیغام ݙیساں کہ تہاݙے کولوں اگر چار پنج کینڈیڈیٹ ہن تاں انہیں کوں سݙو، انہیں the interview کرو، انہیں کنے انہیں دا ویژن پچھو، انہیں دا مقصد پچھو۔ جیڑھا بندہ، جیڑھا کینڈیڈیٹ تہاکوں چنڳا لڳے، اگر میں اچھا تاں میکوں ووٹ ݙیو، اگر کوئی ٻیا کینڈیڈیٹ اچھا ہے اوکوں ووٹ ݙیو، کوئی ٻی پارٹی دا کینڈیڈیٹ اچھا ہے اوکوں ووٹ ݙیو۔ جیڑھا کینڈیڈیٹ تہاکوں لڳے کہ تہاݙے حقوق دی ڳالھ کر سڳسی، اوندے وچ لیڈرشپ کوالٹیز ہن، تہاݙے واسطے لڑ سڳسی، تہاݙے صوبائی اسمبلی چوں تہاݙے واسطے حقوق گھن سڳسی، صوبے دے بجٹ چوں تہاݙے واسطے حقوق گھن سڳسی، وفاق چوں تہاݙے واسطے حقوق گھن سڳسی۔ جیڑھا سیاست دا ادراک رکھیندے اوکوں جتواؤ، لازمی جتواؤ۔ سیاست اچ ہک ایم پی اے یا ایم این اے دے الیکشن کانٹیسٹ کرݨ واسطے چوکھے پیسے لڳدن؟ ٻہوں زیادہ۔ ݙیکھو، پاکستانی سیاست ایں ٹائم یا تاں برادری ازم تے پھس ڳئی ہے۔ چند ہک سال ہن بھٹو صاحب دے زمانے دے وچ کہ نظریاتی لوگ تھیندے ہن، اوندے بعد نظریاتی کم جیڑھا ہے او کمزور تھیندا ڳئے، کمزور تھیندا ڳئے۔ ساکوں سب توں زیادہ پہلے تے اساں بطور سیاسی ورکر اے محنت کرݨی چاہیدی ہے کہ اگر ہک بندے کولوں، میݙے کولوں، عدنان صاحب کولوں یا کہیں ٻئے دوست کولوں پیسہ کائنی، اگر او سیاسی طور تے قابل ہے، کوئی ایسا ملک the system وضع تھیوے کہ او بغیر پیسے دے لڑ سڳے، جیویں ٻنہیں ملکیں دے وچ ہن۔ پارٹیاں دے نظریات، پارٹیاں the fund انہاں کوں جتویندے تے پیسہ ٻہوں زیادہ خرچ تھیندے۔ لیکن الحمدللہ ساݙے نال جیڑھے نوجوان ایں حلقے دے وچ جڑے کھڑن، او سارے نظریاتی ہن۔ انہیں کݙاں ساݙے کولوں کوئی ہک ٹکا نہیں منگیا، ساݙے کولوں پیسے نہیں منگے۔ اگر اساں کوئی ریلی کڈھیندوں یا جلسہ جلوس کریندوں، کݙاں انہیں ساکوں نہیں آکھیا ساکوں موٹر سائیکل اچ تیل پوا ݙیو یا رکشے اچ تیل پوا ݙیو یا کار اچ تیل پوا ݙیو۔ او ساݙا جیڑھا ہے، جیڑھی ساݙی سیاست ہے، میݙے حلقے دی، ایں حلقے دی جیڑھی سیاست ہے، او کلیکٹیو سیاست ہے۔ اگر میں انہیں دوستیں کوں آکھ ݙتے کہ اگر کوئی چیز ہوسی وی تاں اساں سارے دوستیں دی کامن ہوسی، او کلھا رمضان ایم این اے، ایم پی اے نہ ہوسی، سارے دوست ایم این اے، ایم پی اے ہوسن جیڑھے کم کریندے کھڑن۔ سمجھیندے پیو نا؟ پاکستان پیپلز پارٹی تے رمضان قادر دے سپورٹر تے ورکر کتنے ہن؟ سپورٹر کتنے ہن، ورکر کتنے ہن؟ الحمدللہ سینکڑیں دے وچ ہن، ایں حلقے دے وچ وی۔ او ݙوجھے پی پی 290 چ لڑے ہیں۔ ایویں اساں اتھاں 8، 10 ہزار ووٹ نہیں گھن گھدا، سپورٹر ورکر ہن۔ اتھاں اپݨے ذاتی سپورٹر وی ہن، پارٹی دے ورکر وی ہن۔ ذاتی دوست، رشتہ دار، تساں جے دوست، مطلب ہے، او ہن پئے۔ تے پاکستان پیپلز پارٹی دا ایں حلقے دے وچ سب توں زیادہ ورکر ہے، جیڑھا قیادت نہ ہووݨ دی وجہ کنے، کینڈیڈیٹ نہ ہووݨ دی وجہ کنے خاموش ہا، لیکن او بہت پڑھا لکھا، ویل ریڈ بندہ، کتاباں پڑھݨ والا، سیاسی اور معاشی نظام کوں سمجھݨ والا ورکر ہے، جیڑھا لوگوں کوں کنونس کر وجہ کنے پچھدا، کیونکہ میں عمار اویس کنے جلے پچھے، میں کہ تیرا منشور کیا ہے، توں اگر ووٹ جیتی جامپور والے حلقے اچ، تے او میکوں آکھے، میں جیڑھا نا داجل کوں چوٹی جیویں بݨا گھنساں، چوٹی بہتر ہے داجل کنے۔ تساں ایویں تاں نہ کریسو؟ چوٹی پتہ نہیں کیویں بہتر ہے۔ چوٹی میکوں، اوندے وچ میکوں ݙسو کہ کیا کوئی یونیورسٹی دا سب کیمپس ہے، اوندے وچ کوئی نادرا آفس ہے؟ چوٹی دا لوگیں دا مطالبہ ہے، ڈیمانڈ ہے، ہک دیرینہ ڈیمانڈ ہے کہ ایکوں تحصیل بݨایا ونڄے، چوٹی کوں کوئی سب تحصیل دا درجہ ݙتا ڳئے۔ چوٹی دے وچ کوئی سپورٹس کمپلیکس ہے، کوئی ٻالیں واسطے ہاکی the ground ہے، کوئی فٹ بال the ground ہے، کوئی کرکٹ the ground ہے، کوئی ٹیبل ٹینس the ground ہے، کوئی بیڈمنٹن the ground ہے، او میکوں ݙسو چوٹی دے وچ کیا ہے؟ چوٹی دے وچ صرف ہاؤسنگ سوسائٹیز ہن گودیاں دیاں، جیندے وچ وݙے ڈبل روڈ بݨے پن۔ باقی لوگیں دے جیڑھے پراݨے محلے ہن، اتھاں اڄ وی چکڑ کھڑی ہے۔ میں تہاکوں جو ݙکھلیندا، چوٹی دے وچ 3-3 فٹ، 4-4 فٹ چکڑ کھڑی ہے۔ تساں ساݙی گفتگو سݨی ہے، باقی میں رمضان بھائی کوں آکھساں کہ اگر تساں 2 منٹ دا پیغام ݙیوݨ چاہو ساݙے اپݨے حلقے دی عوام کوں، ساݙے ڈیجیٹل میگزین the plate farm حاضر ہے۔ بس پیغام ایہو ہے کہ اساں ہک سیاسی جدوجہد کرݨی ہے، ہک تبدیلی آنݨی ہے، ریئل تبدیلی۔ سب توں پہلے اگر، اور میں پی پی 292، این اے 192 دے لوگیں کوں اے امید ݙیوینداں کہ اے ریئل تبدیلی ہوسی کہ اگر اساں ابھر کے سامݨے آندوں، اساں جیت کے سامݨے آندوں، تو اے حقیقی تبدیلی ہوسی اور ایندا اثر پورے ملک تے پوسی۔ کیونکہ باقی پاکستان دے باقی علاقے آلی کار ساݙا علاقہ وی ہک فیوڈلزم دا، جاگیرداری دا گڑھ ہے۔ اگر تبدیلی اوسی، جمہوری پرامن تبدیلی اوسی، تے ساݙے علاقے چ اوسی، تے ایندا اثر پورے ملک تے پوسی۔ تے ساکوں ساریں کوں بڑھ چڑھ کے محنت کرݨی چاہیدی۔ اور میں ووٹرز کوں، جیڑھے خاص کر ووٹر ہن حلقے دے، انہیں کوں اے پیغام ݙیساں کہ تہاݙے کولوں اگر چار پنج کینڈیڈیٹ ہن، تاں انہیں کوں سݙو، انہیں the interview کرو، انہیں کنے انہیں the vision پچھو، انہیں دا مقصد پچھو۔ جیڑھا بندہ، جیڑھا کینڈیڈیٹ تہاکوں چنڳا لڳے، اگر میں اچھا تاں میکوں ووٹ ݙیو، اگر کوئی ٻیا کینڈیڈیٹ اچھا ہے اوکوں ووٹ ݙیو، کوئی ٻی پارٹی دا کینڈیڈیٹ اچھا ہے اوکوں ووٹ ݙیو۔ جیڑھا کینڈیڈیٹ تہاکوں لڳے کہ تہاݙے حقوق دی ڳالھ کر سڳسی، اوندے وچ لیڈرشپ کوالٹیز ہن، تہاݙے واسطے لڑ سڳسی، تہاݙے صوبائی اسمبلی چوں تہاݙے واسطے حقوق گھن سڳسی، صوبے دے بجٹ چوں تہاݙے واسطے حقوق گھن سڳسی، وفاق چوں تہاݙے واسطے حقوق گھن سڳسی۔ جیڑھا سیاست دا ادراک رکھیندے اوکوں جتواؤ، لازمی جتواؤ۔ ناظرین، تساں ساݙی گفتگو سݨی ہے، باقی تساں ساکوں کمنٹس وچ ݙسا سڳدو کہ ایں دفعہ تساں کیکوں سپورٹ کریندے پیو۔ ترے جماعتاں ہن، چار بلکہ، جماعت اسلامی، پاکستان مسلم لیگ نون، پاکستان پیپلز پارٹی تے پی ٹی I. باقی اپݨے ہوسٹ عدنان انجم کوں اجازت ݙیو، اللہ حافظ۔